الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. رب إني مغلوب فانتصر أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من رحمته ونفه ونفسي. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم
رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين قال رسول الله صلى الله عليه وسلم فضلت على الأنبياء بست أعطيت جوامع الكلم نشرت بالروم أهلت لي الغنائم جعلت لي الأرض مسجدا وطهورا أرسلت إلى الخلق كافة ختم بي النبيون قال رسول الله صلى الله عليه وسلم حياتي خير لكم ومماتي خير لكم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جڑا جڑا سرکار دا غلام آیا ہے بآواز بلند پڑھے صلاۃ و سلام علیک یا صلاۃ و سلام علیک یا 19 چا کالے نو آندا درود و سلام آندا ہے جنوں جنوں آندا ہاتھ کھڑا کرے ہاتھ تھلے نہیں کرنے ہاتھ کھڑے کرنے جنہوں جنہوں نے آندا ہے تے پڑھ دے کیوں نہیں ہو باواز بلند پڑھو صلاۃ و سلام علیک یا خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں عہد پیری کو پھر سے وہ شباب دیتے ہیں پڑھ لے درود غفلت نہ کر خدا کی قسم پڑھ لے درود غفلت نہ کر خدا کی قسم وہ آج بھی تیرے سلام کا جواب دیتے ہیں باب آج بلند پڑھو صلاۃ و سلام علیک یا درود و سلام تمہیں پتا کر لینا تجھے سنن آئے ہو یا ویسے ویکن آئے ہو صلاۃ و سلام علیک یا صلاۃ و سلام علیک یا میرے آقا خیر الورا بن کے آئے میرے آقا خیر الورا بن کے آئے دونوں عالم دے حاجت روا بن کے آئے ذوق تسی رکھ دیو شوق تسی رکھ دیو سردی تانو زیادہ لگ دی اس کر کے بول دے نہیں جے میرے آقا خیر الورا بن کے آئے دونوں عالم دے حاجت روا بن کے آئے پاویں بشر آکھو تے پاویں نور آکھو پاوے نور آکھو حقیقت چے او نور خدا بن کے آئے میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں بول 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 سبحان اللہ میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں ذکر نبی کا صدقہ اپنی قسمت جگا رہے ہیں منکر یہ پوچھتا ہے
من کر یہ پوچھتا ہے جنڈیوں کی اصل جنڈیوں کی اصل کیا ہے روح الامی سے پوچھو جبریل امی سے پوچھو جھنڈے لگا رہے ہیں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے جو اس کائنات دا خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے جنہ نو چاہتا ہے جس وقت چاہتا ہے جس ویلے چاہتا ہے عزت عطا فرما دیتا ہے جنہوں چاہتا ہے جس ویلے چاہتا ہے جس وقت چاہتا ہے ذلیل و رسوا کر دیتا ہے او علا کل شیئن قدیر بے شمار انگند لا تعداد درود و سلام امام الانبیاء والی بتہا منبع رشد و ہدا انی چک والیا جنہ دے بارے ساڈا مسلک اور عقید ہے کہ سرکار ورگا آیا بھی کوئی نہیں اور رب نے بنایا بھی کوئی نہیں انج نہیں یار انج نہیں اچھی کہہ سبحان اللہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے اج دے تیسرا سالانہ پروگرام محفل میلاد مصطفیٰ جس دے واسطے خطیب اہل سنت مجاہد اہل سنت حضرت مولانا علامہ عبدالجبار ربانی صاحب نے مینوں آرڈر فرمایا آپ دے آرڈر تے لبیک کہہ دیا ہویا میں اپنی حاضری لگوان واسطے تو آڈے سب نے حاضر خدمت نوجوان عاشق رسول جنہ نے محنتہ اور کوششہ کی دیا اور جنہ دے نامہ تو میں واقف کوئی نہیں پر میرا عقیدہ اور مسئلہ کہ میں نہیں جانتا جنہ دی خاطر آئے ہیں رب بھی جانتا ہے تے رب دا محبوب بھی جانتا ہے میں نہیں نام جانتا تے کی ہویا سرکار تے جان دے نا اچھی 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 سبحان اللہ ہو گئے تے میں نو یقین ہے تو آڈی ٹھنڈ تھوڑی یہ کٹ ہو جائے گی اور نقیب محفل جناب عاشق رسول مجاہد اہل سنت محترم جناب محمد فیاض احمد تبسم صاحب جنہ نے توانو جگایا بھی ہے تو تھوڑا تھوڑا گرمایا بھی ہے انہاں اپنی حاضری پیش کی تھی اللہ سب دی حاضری قبول و منظور فرمائے سٹیج دے جلوہ فروز نات خان حضرات عاشق رسول اور علماء کرام تشریف فرمانے
میں اپنی بات دا آغاز ایتھو کرنا چاہواں گا میرا یہ دعویٰ ہے اور دعوے دی دلیل میرے کول رب دا قرآن ہے دعویٰ اے آ کہ ذکر خدا بھی کدی ختم نہیں ہوئے گا اور ذکر مصطفیٰ بھی کدی ختم نہیں ہوئے گا دعویٰ ہے میرا دعویٰ اور اس دعوے تے دلیل دے رہی ہے میں آگے ذکر خدا بھی کدی ختم نہیں ہوئے گا ذکر مصطفیٰ بھی کدی ختم نہیں ہوئے گا مٹ گئے مٹ جائیں گے آدا تیرے پر نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا مٹ گئے توجہ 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 یار مٹ گئے مٹ جائیں گے آدھا تیرے پر نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا کہہ دے سبحان اللہ ذکر خدا بھی کدی ختم نہیں ہوئے گا ذکر مصطفیٰ بھی کدی ختم نہیں ہوئے گا عطا الرحمان دا اے دعویٰ بریلی دے تاجدار دا ذکر بھی کدی ختم نہیں ہوئے گا ذکر خدا بھی کدی ختم نہیں ہوئے گا ذکر مصطفیٰ بھی کدی ختم نہیں ہوئے گا توجہ یار انی چک والیا میرا اے دعویٰ ہے چشتیاں دے شہنشاہ دا ذکر بھی کدی ختم نہیں ہوئے گا انہیں میں شیر پڑھیا تو تو ہی بڑی اچھی زبان اللہ کہہ رہی انہیں میں شیر پڑھیا نا تو آڑی زبان اللہ دیواز بڑی دور جانی ہے پر بیگانے پتا پھر کیا دنے شیر سنا کے ہی تور گیا قرآن نہیں سو سنایا یار قرآن سنیا کرو اے سرکار دے غلامو قرآن سنیا کرو کہو سبحان اللہ قرآن سنیا کرو یار جیڑی گل میں کرنا پیانا یار انی چکوالیا میں اکیے بریلی دے تاجدار دا ذکر کدی ختم نہیں ہوئے گا شرکپور دے تاجدار دا ذکر کدی ختم نہیں ہوئے گا محدث اعظم پاکستان دا ذکر کدی ختم نہیں ہوئے گا میرا اے دعویٰ بولنے دے تاجدار دا ذکر کدی ختم نہیں ہوئے گا داتا حضور دا ذکر کدی ختم نہیں ہوئے گا باب فرید دا ذکر کدی ختم نہیں ہوئے گا آنا دعوے دی دلیل دیو میں دلیل دین لگا وا سورت دا نام ہے سورہ کہف سپارے دا نمبر ہے 16 رب العالمین دا قرآن ہے رب نے اپنے قرآن مجید اندر اعلان فرمایا ہے فرمایا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثله مددا ساڑھا پروگرام سی چیچا وطنی کتھے چیچا وطنی اور میرا پروگرام ایسی کہ میں اتھو کر کے دیتھے پہنچ جاؤں گا لیکن جب بار بانی صاحب نے آرڈر فرمایا کہ حضور تسی یہ تھی تشریف رکھو او دن جواب دے دیو انہاں مچاریاں نے بڑیاں انہاں میں منتاں کی تیاں ربانی صاحب نے آرڈر فرمائے بڑے پر میرا ایک اپنا ذوق ہے اور اپنا ایک شوق ہے میں دساں گا کہ میں سرکار دا غلام بنیا کیوں ہوں دساں گا ضرور
لیکن غلام تو کی پتا ہے غلام بننا کوئی شوکھا نہیں ہون تک میں اپنے اتے چھے حملے کروا لیا نے لیکن میں یہ کہیں نہ تے کہیں دہ رمانگا تو جو تیری چاہی دی کہیں دہ تے کہیں دہ رمانگا جب تک پکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا آقا آپ نے خرید کر مجھے انمول بنا دیا قرآن اور اپنی اکلنا دے وچ میں تو انداز چاہنا ہے میں سرکار دا کلام کیوں بنیا اکل مند واسطے اشارہ کافی ہوتا ہے فرمایا کلو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جعنا ولو جعنا بمثله مددا رب العالمین نے فرمایا غیب دیا خبرہ دین والیا پیار کرنا لا خطیبا عزت کرنا لا خطیبا اور عزت کروانا ہوا اپنی رب العالمین نے اعلان فرمایا غیب دیا خبراں دین والے اعلان کر دے سمندراں نو اگر سیائی بنا دیتا جائے درختاں نو اگر کلمہ بنا دیتا جائے سمندراں دیاں سیائیاں ختم ہو جان گیاں درختاں دیاں کلمہ ختم ہو جان گیاں پر رب دے کلمے ختم نہیں ہون گے رب دے کلمے ختم نہیں ہون گے ایک واری نہیں دو واری نہیں تین واری نہیں چار واری نہیں پانچ واری نہیں چھ واری نہیں سات دفعہ سورت دا نام ہے سورہ لقمان سفارے دا نمبر 21واں رب العالمین دا قرآن بیلیا کیا قرآن سنا رہا ہے انہاں نوں فرمایا والا اللہ ما فی الارض من شجرۃ الاقلام ولو ان ما فی الارض من شجرۃ الاقلام والبحر يمده سبعۃ ابحر ما نفدت كلمات الله وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ أَبْحُرُ سَبْعَةُ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللَّهِ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ کہہ دے سبحان اللہ اس آواز دی قدر بڑی ہے اس آواز دی قدر بڑی ہے رب دا قرآن ہے اگر تسی انج سمجھنا چاہندے تو انج سمجھو یار رب العالمین نے اپنے قرآن مجید دے اندر اعلان فرمایا سمندراں نو اگر سیاہی بنا دیتا جائے درختاں نو اگر کلمہ بنا دیتا جائے سات دفعہ سمندراں نو سیاہی بنا دیتا جائے سات دفعہ درختاں نو کلمہ بنا دیتا جائے سمندراں دیاں سیاہیاں ختم ہو جان گیاں درختاں دیاں کلمہ ختم ہو جان پر رب دے کلمے ختم نہیں ہون گے پر رب دے کلمے ختم نہیں ہون گے ایک پارٹی بولی جدھروں میں آیا آندا قرآن ہی صرف رب دا کلمہ ہے اور رضوی تو کیڑے کلمے لئی پھرنا ہے او میں آکھیا میرا دعویٰ ہے قرآن وی رب دا کلمہ ہے اور وی رب دے کلمے نے آندا کیویں کیویں دلیل ہے ہی کہ نہیں او میں آکھیا رب دا قرآن ہے چھواں پارا ہے رب العالمین نے اعلان فرمایا انما المسیح عیسیٰ ابن مریم رسول اللہ انما المسیح عیسی ابن مریم رسول اللہ وکلمتہ آ
اج میں صرف اپنی حاجی لگوان واسطے آیا وا خطاب انشاءاللہ میں 59 چک اندر آ کے کراں گا آ جڑا والا دے نال جڑا 59 چک کے جڑا اوتھے عرس پاک ہوندا ہے اوتھے میرا خطاب ہوئے گا قرآن پڑھ لو سمجھ آ جائے گی سورت دا نام ہے سورہ یونس سپارے دا نمبر 11 آتا اور رحمان تنو حوالے بھی دے کے جائے گا دلیلہ بھی دے کے جائے گا اللہ ان اولیاء اللہ یا اللہ جڑا ٹھنڈ وچ بہ کے آکھے نا سبحان اللہ ایسے سال مدینے لے جائے گا جڑا نہ آکھے میرے ایتھے ہی رہے اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله لا تبدیل علی کلمات اللہ رب آندا میرے ولی بھی میرا کلمہ نے آنا یار انی چکوا لیا اگر تو پرانی برادری علی آواز سننا چاہنا ہے پھر ذوق بھی انج دا پیدا کرنا پے گا ذوق لے کے آیا رب دا قرآن سنانا آیا مکی مدنی تاجدار دا فرمان سنانا آیا ایویں ہی بابے کہن لگ پیندے نے کسے دے خلاف گل نہ کری او اسی گلا نہیں کردے اسی لوکاں نوں رب دا قرآن سنانے آ آقا دا فرمان سنانے آ بریلی دے تاجدار نوں پڑھ کے سنانے آ اسی تاتا حضور نوں پڑھ کے آ اسی بابے فرید نوں پڑھنے آ او ساڈی تے کوشش اے آ جیویں عطا الرحمان سرکار دا غلام بنیا اے ایویں سارے لوگ سرکار دے غلام بن جان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت للکار ہے خطیب اہل سنت او میں اپنے انو بیگانہ بنان واسطے نہیں آیا میں تے بیگانیاں نو اپنا بنان آیا وا او دوست دشمنان نو دوست بنان آیا وا او جڑے من دے نہیں سرکار تے میلاد نو عطا الرحمان نواں نواں سنی انہاں نو بنان آیا اللہ الا اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون انا اونی چک والے تینو دعوت دے دیواں پیغام دے دیواں اپنی للکار تیرے تک پہنچا دیواں میرا پیغام اے آ میرا میسج اے آ میری دعوت اے آ بیلی ویکھ کے بنایا کر سجن ویکھ کے بنایا کر دوست ویکھ کے بنایا کر یار ویکھ کے بنایا کر جندہ پستا چکیا ویکھیا اونوں بیلی بنا لیا جندی شلوار اچھی ویکھی اونوں بیلی بنا لیا اور نہ نہ ایویں بیلی نہ بنایا کر آندا کیویں بناوا میں آکھیا من احب للہ مشکا تے مشکا شریف پیا پڑھنا وا پہلی جلد پیا پڑھنا وا من احب للہ و ابغض للہ و اعطى للہ و منع للہ فقد استکمل الایمان اپنے آنو چھڑ کے جڑا کتے پاسے جائے اوفر وفادار تے نہ ہویا ترجمہ سن جڑی میں بشکات وچ حدیث پڑھی ہے سرکار دا فرمان پڑھی ہے من احب للہ دوستی اللہ واسطے وا اپ وعد للہ کسے نو چھڈنا ہے تے اللہ واسطے وا اعطى للہ کسے نو دینا ہے تے اللہ واسطے وا منع للہ کسے کول منع کرنا ہے تے اللہ واسطے آندا انی چک والا مولوی جی مینوں سمجھ کوئی نہیں آئی میں آکھیا انج سمجھ لے عارفا دے سلطان چنگ دے سلطان دی زبانی نال کسنگی سنگ نہ کریے
نال کشگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہوتے کوڑے کھو کدی میٹھے نہیں تھیندے او کوڑے کھو کدی میٹھے نہیں تھیندے ہمیں منا کھنڈ آئیے ہوتے کاواں دے پتر کاواں دے پتر کدی ہنس نہیں تھیندے او کاواں دے پتر کدی ہنس نہیں تھیندے پاوے موتی چوگ چگائیے ہو تے تمہیں کدی تربوز نہیں بن دے او تمہیں کدی تربوز نہیں بن دے پاوے توڑ مکے لے جائیے آندے پھر میں کنوں بیلی بناوا اور میں کیا انہوں بیلی بنا پاویں باپا ہے تے پاویں جوان ہے پاویں بڈھا ہے تے پاویں جوان ہے آندے میرے ہاتھ وچ پلیا ہن مینوں گلاں کردا ہے او میں کیا بابا جی او جوان گلاں ضرور کرے گا او پہلی تینوں ضرور سمجھائے گا تینوں ضرور دسے گا آندے کون میں کیا جڑا دن نوں وی آندا رات نوں وی آندا دوپہر نوں وی آندا سویر نوں وی آندا کی آندا لبیک یا رسول اللہ پتی پتی پھول پھول پتی پتی پھول پھول ہاتھ چکیا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت او ساڈا سنیا دا سرکار دا غلام پاوے بچہ ہووے پاوے بڈھا ہووے پاوے جوان ہووے پاوے غریب ہووے پاوے امیر ہووے پاوے ایک ٹائم کھانا کھانا لا ہووے پاوے دن وچ پنج واری کھانا لا ہووے خدا دی قسم اونوں انی دیر تک نیند نہیں آتی جتنی دیر تک آخر لوے لبیک یا رسول اللہ نعرہ تکبیر نعرہ رسالت سچ وچ کتنا ہے کوڑ کر دیاں گے اساں بوڑیاں دے بوڑ تے چپوڑ کر دیاں گے او سانو کیڑی لوڑ ہے تے فیر شیر کریے اسی نعریاں دے نال تیری دوڑ کر دیاں گے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری للکار ہے للکار ہے خطیب اہل سنت آنا یار میں دعوت دینا اونوں بیلی بنایا کر جڑا لبیک یا رسول اللہ دہنارا مارے اونوں بیلی بنایا کر جڑا محدث اعظم پاکستان نو وی مننے حدث اعظم پاکستان نو وی مننے سمندری دے تاج دار نو وی مننے داتا حضور نو وی مننے تے بابے فرید نو وی مننے داتا حضور نو وی مننے شرکپور دے تاج دار نو وی مننے بریلی دے تاج دار نو وی مننے بولے دے تاج دار نو وی مننے اور آکھے اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے یہ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں Oh!
دعویٰ ہے دعویٰ ذکر خدا بھی کدی ختم توجہ یار لائٹ آوے یا جاوے میرے والے توجہ کرو ذکر خدا بھی کدی ختم نہیں ہوئے گا ذکر مصطفیٰ بھی کدی ختم نہیں ہوئے گا آج بڑے بڑے کہندے نے بڑے بڑے کہندے نے ملاد منانے ہو او اسی آکھیا اسی برودیے نہیں اسی ملادیے بول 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 میلاد آلے آ میلاد آلے آتا میلاد منانے ہو میں آخیا منانے ہی نہیں منانے رواں گے منانے منانے بولو منانے رحمان سرکار دا غلام پورے پنجاب اندر کہیں نہ پیا او ایک دن وچ ایک تقریر نہیں چار چار تقریر پانچ پانچ سات سات تقریر کرنے پیا آنا ہا اور آندا رواں گا انی چک والیا میلاد منایا کر تیرے دکھ مٹاون گے کہہ دے کہہ دے کہہ دے میلاد منایا کر تیرے جنہ دے مک دے او بولو جنہ دے نہیں مک دے او نہ بولو میلاد منایا کر تیرے تیرے پتہ نہیں منڈا جا کتھوں سد لیا سی انہاں نے میں آخیا ساڈا ٹائم لینا بڑا اوکھا ہی اے تے ربانی صاحب اُتے اج دعاواں جنہاں سانوں بلا لیا تے دن رات وچاریا فون تے فون کیتی رکھیا ہے سویر دا کوئی ہزار کو فون انہاں وچاریا مینوں کیتا ہے جنہاں نوں لوک کی کردے نے او سانوں کردے رہے نے انہاں وچاریا کول اپنے کول ٹائم کوئی نہیں لیکن صبح دا اور روزانہ نہیں علامہ صاحب فلانے دن دی ڈیٹ میں لئی ہے میں پہنچ گیا کوئی گل نہیں ٹینشن لین اور اسی تے ٹینشن دور کرنا ہے ٹینشن بولیے بولیے ٹینشن کوئی اپنا آیا تے وہ بھی سنے کوئی بھی گانا آیا تے وہ بھی سنے عطا الرحمان لڑائی نہیں پان آیا فتنہ نہیں پان آیا فساد نہیں پان آیا عطا الرحمان سرکار دا غلام ہے تے لوکاں نو غلام بنان آیا ہے رحمان آندا ہے میلاد منایا کر تیرے دکھ مک جاون گے آقا دے گیت گایا کر تیرے دکھ مک جاون گے مل سی سارے آنو ملے گا سارے آنو اچھی آنکھو سبحان اللہ میلاد میں آکھیا میلاد اسی منانے ہیں کلے نہیں منانتے رب نے بھی منایا ہے کہہ دو میلاد سرکار نے آپ منایا ہے اگر نہیں سننا چاہتے تو بس کر دیں گے ہاتھ کھڑے کرو ہاں جو تھک گئے رہے سرکار دے ملاد علی محفل تے آندے ہو نا تے حاضر دماغ لے کے بیاہ کرو ملاد سرکار منایا ہے صحابیہ نے منایا ہے صحابیہ نے منایا ہے تابعیہ نے منایا ہے تبا تابعیہ نے منایا ہے میلاد بریلی دے تاجدار منایا ہے چشتیاں دے شہنشاہ منایا ہے شرفپور دے تاجدار منایا ہے علی پور شہیداں شریف والیاں منایا ہے میلاد گولرے دے تاجدار منایا ہے
اور میلاد چورا شریف والیا بنایا ہے میلاد ملتان شریف والیا بنایا ہے ملتا موم میلاد بہت سے آدم پاکستان بنایا ہے میلاد سمدری دے تائیدار بنایا ہے میلاد پیر پتھان بنایا ہے میلاد توسا شریف والیا بنایا ہے اور میلاد ملتان شریف والیا بنایا ہے اور میلاد پی ایس ٹی والیا بنایا ہے میلاد داتا حضور بنایا ہے میلاد بابے فرید بنایا ہے ہم میلاد مناندے ہو میں آکھیا مناندے ہی نہیں مناندے روانگے یار میں دلیلہ دین واسطے آیا ہاں دلی سبحان اللہ میں نو وارا نہیں کھاندی دلے ادھر رہے ہیں ہنتے کسے ہاں ہونا سی ٹنا ٹن سننی ہاں ٹنا ٹن سننی تیانے جان دی دی ہوئی اسی کی تھی حق تو یہ تھا کہ حق ادا نہ ہو سکا میلاد میلاد دمانہ سمجھو اور ہر بچہ بچہ میری گل نو نوٹ کرے بڈا بڈا میری گل نو نوٹ کرے جوان تے پہلے ہی عاشق رسول رکھ دے میں اپنی سینیاں تے حوالے نوٹ کرتے جایا جے میرا بتا قرآن سناندا جاواں گا کوشش اے کراں گا تہجد دی اذان تک میں تانوں ایتھے پا کے رکھاں سبحان اللہ ایک ادھا گھنٹہ اسی نہیں تقریر کردے کوئی چار پانچ گھنٹے پکے ہوندے نے ساڈے میلاد میلاد دھمانا آپ دی ولادت دا تذکرہ کرنا میلاد دھمانا آپ دی عصمت دا تذکرہ کرنا میلاد دھمانا آپ دے مقام دا تذکرہ کرنا میلاد دھمانا آپ دی شان دا تذکرہ کرنا میلاد دھمانا آپ دی رفت دا تذکرہ کرنا میلاد دھمانا آپ دی بلندی دا تذکرہ کرنا اونی چک والیا میرا پیغام غیرانو اوپ تو اڈا دے ساڈا فرق اے نہیں ہے تسی ولاد تے مصطفیٰ کانفرنس کروا لیندے ہو اسی ولاد تے مصطفیٰ دی محفل سجا لیندے فرق اے نہیں ہے آندا کتھے لکھی ہے میں آکھیا رب دا قرآن ٹھنڈا رہ فرمایا وَإِذْ آقَدَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ذُرِّيَّتِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ کہہ دے سبحان اللہ اللستو بے ربکم کانو بلا شہدنا انت کنو یوم القیامتی اما کلا ان آزا غافلی اگر تو ذوق لے کے آئے تے رب دا قرآن سنو فرمایا رب العالمین نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَى شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِلَّا كُنَّا أَن هَذَا غَافِلِينَ آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إلا كنا عن هذا غافلين قرآن پڑھنا پیا تے گلا تے آسے تے مزاق اپنو اے وارا نہیں کھاندا بالکل نہیں کھاندا جیڑا قرآن دی قدر نہیں کردا خدا دی قسمے رزوی ہون دی قدر کوئی نہیں کردا
ਖਬਰਾਂ ਧਿਆਨ ਨਾਲ, ਬਾਕੀ ਗੱਲਾਂ ਧਿਆਨ ਨਾਲ, ਤੇ ਕੁਰਾਨ ਹੀ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਜਾਂਦਾ। وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ ترجمہ کی بنتا ہے؟ رب نے جلسہ کیتا ہے، جلسے دا نام توحید ہے، سیمینار سن کے عطا الرحمان سرکار دا غلام بنی ہے۔ میں گلی گلی اندر دعا کرنا وا، نگر نگر اندر دعا کرنا وا، اپنے قائد محترم کنج العلماء مفکر اسلام فاتح نجدیت شیخ الاسلام حضرت مولانا علامہ ڈاکٹر محمد اشرف آصف جلالی صاحب بانی تحریک ادارہ صراط مستقیم، جنہوں نے عقیدہ توحید سیمینار منعقد کیتا، میرے ورگے غلام سرکار دے پہلے اوتر سن آ کے سنیا کیتا توحید سیمینار، پہلے اسی کہنے سا توحیدی ہے اسی ہی ہاں، جدو سنیا کنز العلماء مفکر اسلام نو آ کے پتا لگیا نکلیے وہ نے اصلی ہے، تکبیر بھی لگا دے نے تے نعرہ رسالت بھی لگا دے۔ رب العالمین نے جلسہ کیتا ہے، جلسے دا نام ہے توحید، تے اپنے بھی آئے نے، جڑا جانا جاندا ہے بے شک چلا جائے، لیکن رب دا قرآن سننا پے گا۔ جان والے آئے، اپنے بھی آئے نے تے بیگانے بھی آئے نے، دوست بھی آئے نے تے دشمن بھی آئے نے، سجن بھی آئے نے تے یار بھی آئے نے، وفادار بھی آئے نے تے بے وفا بھی آئے نے، تابع دار بھی آئے نے تے اپنی من مانی کرن والے بھی آئے نے۔ میں سارے بیک زبان بولے، کالو بالا شہدنا، یا اللہ سی گواہی دینے آ تو ساڈا رب ہے، یا اللہ تو ساڈا رب ہے، یا اللہ تو ساڈا رب ہے۔ جلسہ ختم ہو گیا ہے، ہن دوسرا جلسہ شروع ہون لگا ہے، سٹیج سج گئی ہے، دعوتاں مل گئی نے، آن والے آدم آئے نے، آن والے موسیٰ تے عیسیٰ آئے نے، آن والے 124,000 پیغمبر اتے رسول آئے نے، سٹیج سج گئی ہے، محفل سج گئی ہے، جیوے ربیع النور شریف دا مہینہ چڑھدا ہے نا، چن نظر آندا ہے ربیع النور شریف دا، او لوگو آس کے رسول سرکار تے غلام گلیاں سجا لیندے تے بازار سجا لیندے، گلیاں سجا لیندے تے بازار سجا لیندے، سٹیج سجا لیندے، اپنے کوٹھیاں تے مرچاں لا لیندے۔ کی مرچ او ویکھو کنے لائیاں، مینوں کی پتا ہن کنے لائیاں نے، او مرچاں لا لیندے کسے دے کوٹھے تے تے کسے دے سینے، مرچاں لگ گئیاں یار، مرچاں لگ گئیاں، کسے تے دیوار تے مرچاں لگیاں، کسے تے دل تے مرچاں لگ گئیاں۔ میں آکیا اپنا اپنا فیل ہے یار، اسی تے مرچاں لائیاں نے، اپنے گھر نو خوبصورت بنایا، اس بات نو بیان کرنے سرکار آئے نے۔ نالے میں گلی گلی اندر کہنا وا، خیبر پختونخوا اندر کہہ کے آیا وا، وادی لیپا اندر کہہ کے آیا، میر پور آزاد کشمیر کہہ کے آیا، پورے پنجاب اندر کہنا پیا یار ٹینشن نہ لیا کر، میں بل سج دیے، بازار سجدا ہے، جھنڈے لائے جاندے نے، ڈنڈا ساڈا تے جھنڈا ساڈا، ڈنڈا کنا دا بولو جنہ دا ہے، ڈنڈا جھنڈا کیڑا جھنڈا، جندے تے لکھیا ہوندا ہے لبیک یا رسول اللہ۔ ذوق نہیں، میں تقریر کی کرا، دسو مینو کی کرا، بول دے تسی ہولی جی، پتہ نہیں تہانوں ڈر ہے کس، مینو ایک بابے نے سمجھایا، تہانوں پتہ نہیں کنیاں نے سمجھایا، سبحان اللہ سبحان اللہ، ڈنڈا ساڈا چنڈا ساڈا، دیکاں وچ جڑا لنگر پکا کے تہانوں پیک کر کے ملنا ہے، لنگر بھی ساڈا، آ
ਸਾਡਾ ਤੰਬੂ ਲਾਏ ਨੇ ਸਟੇਜ ਵੀ ਸਾਡਾ ਤੰਬੂ ਲਾਏ ਮਹਿਫਲੇ ਮਿਲਾ ਤੇ ਪੈਸੇ ਖਰਚ ਕੀਤੇ ਅਸੀਂ ਸਾਊਂਡ ਲਸਾਨੀ ਲਾਸਾਨੀ ਬਤਾਈ ਕਿੰਨਾ ਨਾਲ ਨਿਸਬਤ ਹੈ ਬੋਲ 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 ਲਾਸਾਨੀ ਕਿੰਨਾ ਵੱਲ ਨਿਸਬਤ ਹੈ ਅਲੀਪੁਰ ਵਾਲਿਆਂ ਨਾਲ ਅਲੀਪੁਰ ਸ਼ਹੀਦਾਂ ਸ਼ਰੀਫ ਵਾਲਿਆਂ ਵੱਲ ਨਿਸਬਤ ਹੈ ਲਾਸਾਨੀ ਓਏ ਸਾਊਂਡ ਵੀ ਸਾਡਾ ਆ ਬੇਲੀ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਵੀ ਸਾਡੇ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਜ਼ਿਆਦਾ ਸਾਡੇ ਕੋਈ ਆ ਸਕਦਾ ਜਿਹੜਾ ਮਰਜ਼ੀ ਆਵੇ ਉਹ ਮੈਂ ਆਖਿਆ ਸਭ ਕੁਝ ਸਾਡਾ ਤੇ ਬਗਾਨਿਆਂ ਨੂੰ ਕਾਹਦੀ ਟੈਨਸ਼ਨ ਹੈ ਉਹ ਪੁੱਤਰ ਦੀ ਸਾਲ ਗਿਰਾਈ ਭਾਵੇਂ ਕੋਈ ਮੰਨਦਾ ਤੇ ਭਾਵੇਂ ਕੋਈ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਮਿਲਾਦ ਨੂੰ ਆਦੇ ਬੇਲੀਆ ਦਾਵਤ ਹੀ ਅੱਜ ਮੈਂ ਦਾਵਤ ਕਰਨੀ ਹੈ ਘਰ ਸਾਡਾ ਸਜਿਆ ਕਿਉਂ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਸਾਲਗਿਰਾ ਜਿਸ ਨੇ ਆਜ਼ਾਦੀ ਆਈ 14 ਅਗਸਤ ਆਇਆ ਝੰਡੀਆਂ ਲਾ ਲਈਆਂ ਉਹ ਝੰਡੀਆਂ ਲਾ ਲਈਆਂ ਘਰ ਸਜਾ ਲਿਆ ਕਿਉਂ ਸਜਾਇਆ 14 ਅਗਸਤ ਨੂੰ ਪਾਕਿਸਤਾਨ ਬਣਿਆ ਉਹ ਮੈਂ ਦੇਖਿਆ ਮੈਂ ਆਖਿਆ ਤੈਨੂੰ 14 ਅਗਸਤ ਦੀਆਂ ਝੰਡੀਆਂ ਮੁਬਾਰਕ ਕਿਸੇ ਨੂੰ ਪੁੱਤਰ ਦੀ ਸਾਲਗਿਰਾ ਦੀ ਲੈਟਿੰਗ ਮੁਬਾਰਕ ਸਾਨੂੰ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੀ ਆਮਦ ਤੇ ਸਭ ਕੁਝ ਮੁਬਾਰਕ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਹੱਥ ਚੁੱਕਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਰੇ ਬਚਣਗੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਰੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਰੇ ਇਹ ਦੁਸ਼ਮਣ ਸਾਰੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਰੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਰੇ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਸਾਰਿਆਂ ਹੱਥ ਨਾ ਚੁੱਕੇ ਇਹ ਭੁੱਲ ਜਾਇਆ ਜੇ ਕਿ ਅੱਧਾ ਉਹ ਰਮਨ ਤਕਰੀ ਛੱਡ ਕੇ ਚਲਾ ਜਾਏਗਾ ਉੱਚੀ ਬੋਲ ਕੇ ਹੱਥ ਚੁੱਕੇ ਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾ وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنْفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਏ ਗੱਲ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਏ ਹੱਥ ਚੁੱਕੋ ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਆਉਂਦੀ ਪਈ ਏ ਹਾਂ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਜਲਦੀ ਮੱਕਾ ਵੀ ਵਿਖਾਏ ਤੇ ਮਦੀਨਾ ਵੀ ਵਿਖਾਏ ਅੱਲਾ ਨੇ ਜਲਸਾ ਕਰਵਾਇਆ ਤੇ ਜਲਸਾ ਅਕੀਦਾ ਤੇ ਹੀਦ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਦੂਸਰਾ ਜਲਸਾ ਸ਼ੁਰੂ ਹੋਣ ਲੱਗਿਆ ਜਲਸੇ ਦਾ ਨਾਮ ਹੈ ਅਜ਼ਮਤ ਮੁਸਤਫਾ ਜਲਸੇ ਦਾ ਨਾਮ ਹੈ ਮੁਕਾਮ ਮੁਸਤਫਾ ਜਲਸੇ ਦਾ ਨਾਮ ਹੈ ਸ਼ਾਨ ਮੁਸਤਫਾ ਅਸੀਂ ਮਿਲਾਦ ਦੀ ਮਹਿਫਲ ਸਜਾਈਏ ਸਾਡੇ ਦਿਲ ਵਿੱਚ ਆਰਜ਼ੂ ਹੈ ਆ ਤਮੰਨਾ ਹੈ ਆ ਖਾਸ਼ ਹੈ ਆ ਕਦੀ ਗਰੀਬਾਂ ਦੇ ਵੇਲੇ ਆਓ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕਦੀ ਗਰੀਬਾਂ ਦੇ ਵੇਲੇ ਆਓ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕਦੀ ਗਰੀਬਾਂ ਦੇ ਵੇਲੇ ਆਓ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜਲਸਾ ਸਜ ਗਿਆ ਹੈ ਮਿਲਾਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਮਹਿਫਲ ਸਜ ਗਈ ਹੈ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਇਹਨੂੰ ਸੁਣ ਕੇ ਲੈ ਜਾਓ ਫਰਮਾਇਆ ਵਾ ਇਜ਼ ਆਖਜ਼ ਅੱਲਾਹੁ ਮੀਸਾਕ ਨਬੀ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ قرآن اس کر کے پڑھنا وا قرآن دے بارے میرا ذہن ہے میری ਮੇਰਾ ਅਕੀਦਾ ਤੇ ਮੇਰਾ ਮਸਲਕ ਹੈ ਆ ਕਿਤਾਬੇ ਹੁਦਾ ਮੈਂ ਇਹ ਤਾਸੀਰ ਦੇਖੀ ਕਿਤਾਬੇ ਹੁਦਾ ਮੈਂ ਇਹ ਤਾਸੀਰ ਦੇਖੀ ਬਦਲਤੀ ਹਜ਼ਾਰੋ ਕੀ ਤਕਦੀਰ ਦੇਖੀ ਉਤਰ ਕਰ ਹੈਰਾਸ਼ ਸੂਏ ਕੌਮ ਆਇਆ ਉਹ ਇੱਕ ਨੁਸਖਾ ਤੀ ਮੀਆਂ ਸਾਥ ਲਾਇਆ ਇਸੇ ਕਾਮ ਕੋ ਜਿਸਨੇ ਕੁੰਡਨ ਬਣਾਇਆ ਖਰਾਰ ਖੋਟਾ ਅਲੱਗ
کر دکھایا وہ بجلی کتڑ پتھا یا سوتے ہاتھی عرب کی زمین جس نے ساری رب نے نبیاں نو بلایا تے رب نبیاں کول وعدہ لین لگے نے اللہ فرماتے نے او میرے نبیو آدم تے موسیٰ تے عیسیٰ تے سلیمان ابراہیم تے اسماعیل 124,000 پیغمبراں رسولاں نو مخاطب ہو کے کہندا ہے او میرے نبیو تہاڈے سراں تے میں نبوت دا تاج سجا دوں گا تسی اپنی نبوت دا اعلان کر دیو تہانوں صحیفے عطا کر دیوا تہانوں کتاب دے دیوا یا اللہ کی کہنا چاہنے آقا فرماندے نے رب العالمین نے اعلان فرمایا او میرے نبیو میں تہاڈے کول وعدہ لینا چاہنا وا اقرار کروانا چاہنا وا آن والا میرا محبوب آ جائے آن والا حضرت عبداللہ دا چن آ جائے آن والا حضرت آمینہ دا لال آ جائے اگر انج کماں تے ذوق پیدا ہوئے گا شوق پیدا ہوئے گا رب آندا ہے رب آندا ہے آن والا حضرت آمینہ دا لال آ جائے جائے آن والا سنیاں دے دلاں دی بہار آن والا سنیاں دے دلاں دا چین آ جائے آن والا سنیاں دے دلاں دا قرار آ جائے یا اللہ سی کی کرنا ہے فرمایا لا تؤمن النبی لا تؤمن النبی والا تنصر اللہ میرے نبیو تسی میرے محبوب تے ایمان وی لیا نے والا تنصر اللہ تے انہاں دی مدد وی کرنی جے والا تنصر اللہ انہاں دا چرچا وی کرنا جے او کلے 19 چک والے چرچا نہیں کر دے او کلے جڑا والے چرچا نہیں کر دے کلے ننکانے والے چرچا نہیں کر دے کلے فیصلہ باد والے چرچا نہیں کر دے او لوکو ابراہیم بھی چرچا کرتے رہ عیسیٰ بھی چرچا کرتے رہ سرکار دے غلام بھی کرتے رہن گے ہندا کتھے لکھیا ہے میں کہ رب دا قرآن ہے ذرا اونچا بولو ذرا پیار سے بولو ذرا آہستہ بولو ذرا ہاتھ اٹھا کے بولو ذرا سینے کا زور لگا کے بولو نواں پاکستان ہے اسی اوتھے دے اوتھے ہی اور میں آکھیا اگر خدا دی قسم تسی سانو بلان دے تسی بلان دے کس واسطے بلان دے آؤ اسلام دے نفاذ واسطے آؤ قرآن و سنت دے نفاذ واسطے آؤ ایک قطع رحمان نہیں چند ہزارہ بندے نہیں پورا پاکستان نکلتا تے آواز آندی لبیک لبیک پتی پتی پھول پھول اینج نہیں اینج نہیں اینج نہیں لیڈر دے نعرے مار دے لیڈر دا لیڈر راضی ہوندا ہے نون دے نعرے ماریے میاں صاحب راضی ہوندے نے پی ٹی آئی دے نعرے ماریے عمران راضی ہوندا ہے پی پی دے نعرے ماریے آصف زرداری صاحب راضی ہوندے نے نارے نار ماریے اور جندے دل دے وال بند ہوئے اور راضی ہوندا ہے اگر سرکار دے نارے ماریے رب راضی ہوندا ہے رب دا محبوب راضی ہوندا ہے پتی پتی پھول پھول جڑا آندا ہے ہاتھ چک کے آکھے پتی پتی پھول پھول پوئے ویڈیو والے ویکھ ذرا مار کے ویکھ جڑا چکدا کڑا نہیں چکدا پتی پتی پھول پھول آقا کی آمد آقا کی آمد مکی کی آمد مدنی کی آمد منٹھار کی آمد سونے کی آمد سونے کی آمد سونے کی آمد نعرہ رسالت نعرہ حیدری
میرا مقصد آمدہ پورا ہو گیا، مقصد پورا ہو گیا خدا دی قسم، جنہ ایک واری بھی آکھے نا پتی پتی پھول پھول یا رسول یا رسول، میرا مسئلہ کہ یا اسی پاویں نیرے تے بئیے تے پاویں چانن تے بئیے، سرکار سانو ویندے وی نے تے ساڈی محفل سندے وی نے، آقا فرمایا جو تو میرے تے میرا امتی درود پڑھدا ہے چادر دیا بکلا لاوا بیلیو چادر پینڈو ہو کے تھانو سردی لگے، اسی بھی پینڈو ویکو لا کے بیٹھے ہیں شہری، اسی بھی کوئی نہیں یار ایتھے تک رکھ لو منہ تے لاؤ نا ذرا پتا تے لگے نا کیڑا کیڑا سرکار دا غلام آیا تے کیڑا دوگلا آیا ہے، ساڈے سامنے بندہ کھڑا ہو جائے اسی دس دیاں گے سرکار دا غلام ہے یا بسرا چوکے یا ادھر دس دیاں گے، کنے چرچا کیتا ہے لہتا اور مان اینا ساتھ لیا ہے نوجوانا نے اینڈی توند پہن دیئے اینڈی تھنڈی وہاں چال دیئے ادھرو تبسم صاحب نے آکے آکے ہاتھ چکو ادھرو تاور مان آدھا ہے ہاتھ کڈو بار اینا چنگا کم پایا ہی وئی آگئے نے سانو سردی وے جگا دے پہنے سانو سردی وے جاتھ بار کو آندے پہنے یا خدا دی قسم میری نیتیں ہندی ہے قیامت آلا دن ہوئے گا زبان تے تالا لگ جائے گا نا ہاتھ بول کے آکھن گے یا اللہ سردی دا موسم بڑا سی پر اے پھر بھی تیرے محبوب دا نا ہاتھ چوک کے اگر کوئی دلیل مانگتا تھے میں دلیل دین لگا ہوا تیشوہ بارہ سورہ یاسین اللہم نختمو علا افواہ اللہم نا نہیں میں نے دیوانیاں دے عاشقاں دا آندا ورنہ میں ہر ایک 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 دنا لیندا اللہم نختمو علا افواہ و تکلمنا ایدیہم و تشہد ارجلہم بما کانوا یکسبون یا اللہ اے لنگر کھان نہیں گیا سی اے تیرے محبوب دیاں ناتا سنن گیا سی اے لنگر کھان ہی نہیں گیا سی اے سنن گیا سی کی سنن گیا سی محمد تے رتبے نو پا کوئی نہیں سکتا اوہ ایمیں آندھینے پاگل نے اوہ لوگ یہ آندھینے ساٹے ورگے ہی ساٹے ورگے نے محمد تے رتبے نو پا کوئی نہیں سکتا جہاں نا تی رحمت صدا کوئی نہیں سکتا جتے رات میراج سرکار پہنچی کتے پہنچے سبحان اللہ اسرہ بے عبد لیلم من المسجد الحرام الى المسجد الاقصى اللہ بارکنا حولہ لنریہ من آیاتنا اللہ هو السمیع البصیر دی رحمت صدا کوئی نہیں سکتا جتھے رات معراج سرکار پہنچی ستا فلکان جا چیر پار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی میرا موضوع نہیں ورنہ میں بڑیاں گلنا کرتا آقا علیہ السلام دی آمد دا چرچا اللہ سرکار دے غلام سننی نہیں کرتے نبی ابراہیم کرتے رہا دے جوے گیتا ہے سورت دا نام ہے سورہ بقرہ سفارے دا نمبر پہلا فرمایا وَإِذُ قَالَ اِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا
قربان جاواں لاکھ واری تیرے قرآن تو اپنی جاناں قربان کر دیواں رائز قالا جویں جویں میں قرآن پڑھنا وا میرے دل نو سکون پہنچتا ہے میرا دل مطمئن ہو جاندا ہے میرا دل کردا ہے رات بیت جائے ڈیڑھ گھنٹہ کتھے رہ گیا میرا تے دل کردا ہے چار گھنٹے تو اوتے ٹائم ہو جائے میں رب دا قرآن پڑھتا رہا وائز قالا ابراہیم رب جعل آزا بلدن آمین وارزق اعلاؤ من السمرات من آمن منهم باللہ والیوم الآخر قال ومن کفر فأمتعه قلیلا ثم ادعوه الى عذاب النار وبئس المصير اللہ اللہ سونے یا اللہ اپنے پیارے محبوب دے میلاد دے صدقے جن نے آئی جیڑی جیڑی نیک دلی مراد لے کے آئی اللہ میرے سمیت سب دیاں پوریاں فرما یا اللہ جنہ نے محفل سجائی ہے بابا معراج دین انہاں دے سالے سواب واسطے ساڈے جدو ٹر جاندے نے اسی بھولدے نہیں اسی اوتھے جا کے بھی دعا کرنے ہاں تے ایتھے بہ کے بھی دعا کرنے ہاں بھائی نصیر قرآن ہے قرآن یا اللہ آ ساؤنڈ والے بیلی نے پاویں ڈبے تھوڑے ہی لائے نے پر ساؤنڈ دی آواز سونی کر دیتی سو کہہ دے سبحان اللہ پاویں بیلی نے ڈبے تھوڑے ہی لائے نے ڈبے بھوک تھوڑے کیتے ہون گے نا تے او سامنے نہیں بیلی آندے نے پر ساؤنڈ سونا چلا دیتا یا اللہ علی پر سیدہ شریف والے دے صدقے نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما یا اللہ بھائی نصیر صاحب انہاں دے برادران یا اللہ انہاں نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما جننے سرکار دے غلام آئے نے یا اللہ بن منگیو سب کچھ عطا فرما بابے معراج دین دی قبر نو یا اللہ جنت دا باغ بنا یارو پاؤ ابراہیم القواعد من البیت و اسماعیل ربنا تقبل منا انك انت السمیع العلیم ربنا واجعلنا مسلمین لك ومن ذریتنا امة مسلمة لك وارنا مناسكنا وتب علينا انك انت التواب الرحیم آنا یار چرچا کن کیتا ہے توجہ میرے والے چرچا کن کیتا ہے ربنا وابعث فیہم بول بول سبحان اللہ ربنا وابعث فیہم رسولا اچھا انی چاک آلے وہ ڈنڈی نہ ماریا جائے سچ دسیا جائے سچ کتے تو انو ٹھانڈ دینی لگ گئی ہاں تو پھر کیوں نہیں بول ٹھنڈے برف دے بلاک کیوں بنے ہو اچھی آنکھو سبحان اللہ ربنا واپس یار کتھے عرف والا تے کتھے انی چک تے کتھوں اسی سفر کر کے آ گئے تے رب دا قران سنان لگے تے اپنی او جڑی جرسی جی پائی او وی لا دتی تے تہاڈی خاطر لائیے رب دا قران سنان دی خاطر ربنا واپس فی رسولا یا اللہ اپنا محبوب بھیج دے اپنا محبوب بھیج دے جنہ سانو کھانا کھلایا ہے انہاں بیلیاں نو بات پوچھیا جائے اسی انیاں دعائیاں پھکا کھا کے پھر رب دا قرآن پڑھنے پئے ہاں پھر جگانے پئے ہاں پھر ٹائم ول ویندے نہیں پئے ٹائم اور ٹائم لانے پئے
ٹائم لانے پیا ربانا واپس فیم رسولم من امیت مو علیہم آیاتی کا ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا تن عزیز الحکیم. یا اللہ اپنا محبوب بھیج دے, اپنا محبوب بھیج دے جڑا انہاں نوں کتاب و حکمت دی تعلیم وی دے وے. یا اللہ اپنا محبوب بھیج دے او جڑا کتے وی اوہ ٹائم لاوے سرکار کو لو انشاءاللہ بڑا کچھ فیض ملتا پیا ہے. او جتنا دیا سرکار نے مجھے اتنی میری اوقات نہیں, سرکار نے مینوں بڑا کچھ دیتا ہے تے میں دل کھول کے سینہ کھول کے لار ذوق اور شوق نال رب دا قرآن سنانا ہونا وا. پیج دے جڑا انہاں نوں کتاب و حکمت دی تعلیم بھی دے وے. یا اللہ اپنا محبوب پیج دے جڑا انہاں نوں پاک بھی کر دے وے. سرکار بھی کر دے کہہ دے کہہ دے کہہ دے کہہ دے کہہ دے وایو زکیہم وایو زکیہم. یا اللہ اپنا محبوب بھیج رہے انہوں پاک کرے پاک کرے. حضرت عیسیٰ علیہ السلام آئے تو پتہ کیا آندے نے ہوا مبشرم برسول احمد. اللہ اکبر. اللہ حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے میری قوم والے ہو میرے بعد ایک آن والا جے نام ہوندا احمد ہوئے گا. آقا دے دو ذاتی نام نے, ایک نام احمد دوسرا نام محمد علیہ وسلم. جنہ دے بارے میں کہنا تے کہندا رہاں گا سنا کس جس کسی نے کلام محمد ہوا جانو دل سے غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد سر اور دل جھومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد لبوں پہ جب آتا ہے نام محمد لوگ پوچھتے مولوی جی عیسیٰ علیہ السلام نے نام محمد کا تذکرہ کیوں نہیں کیتا, نام احمد کا تذکرہ کیوں کیتا ہے؟ مفسرین فرماتے ہیں کیونکہ عیسیٰ علیہ السلام نے آسمان تے زیادہ دیر رہنا سی اس کر کے نام بھی آسمان والا لے آئے. حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم والیاں نوں آکھیا میری قوم والیو نام دا احمد ہوئے گا. سرکار دنیا تے تشریف لے آئے ربیع النور شریف دا مہینہ آیا ہے. حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہے پہلی گل یہ کہ میں آکھیا مینوں مشرق چنگا نہیں لگدا جڑے مشرق والے آکھن نعوذ باللہ سرکار دے والدین جنتی نہیں بچہ حافظ قرآن بن جائے تے مولوی کہندا ممبر تے کھڑیا ہو کے قرآن بن گیا ہے اے دساں دی سفارش کرے گا جنت وچ لے جائے گا. او میں کیا حافظ قرآن بچہ پڑے دساں دی سفارش کرے گا تے جیندے سینے تے سارا قرآن نازل
بول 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 سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت حق چکبان میرے نبی دے نعرے میرے نبی دے نعرے میرے نبی دے نعرے میں فلاں سجاواں گے سٹیج بھی بناواں گے نعت خواں بلاواں گے لیٹاں بھی اسی لاواں گے گربار بھی ساڈے سجن گے میرے نبی دے نعرے میرے نبی دے نعرے میرے نبی دے نعرے میرے نبی دے نعرے خطیب بھی بلاواں گے سٹیج بھی بناواں گے اشتہار بھی چھپاواں گے دیگاں بھی پکاواں گے لنگر بھی پکاواں گے اج عاشق سارے رچن گے میرے نبی دے نعرے میرے نبی دے نعرے میرے نبی دے نعرے سونے دے نعرے سونے دے نعرے ابوبکر دے نعرے عمر دے نعرے عثمان دے نعرے علی دے نعرے تاتا دے نعرے فرید دے نعرے لسانی دے نعرے ذرا زور سے بولو نبی دے نعرے اج منکر سارے علماء اہل سنت بھائی سلیم صاحب فرماندے نے پرانی طرز ہی رکھو بول بول ذرا بول سبحان اللہ آقا علیہ الصلوۃ والسلام اپنی والدہ ماج دادی پیٹ اندر آئے نے حضرت آمینہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کنویں تو پانی میں اگے وی لین واسطے جانی سا اگے جانی سا پوپا کنویں وچ پانی سا پھر ڈوری پوکے دی کھچنی سا تے پانی باہر آندا سی جدوں میرا لال میرے پیٹ اندر آیا رب نے عصمت تے مقام کنے عطا کر دتے نے میں کنویں تے بات جانی ہاں پانی پہی بار آ جاندا ہے حضرت آمینہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا تو جو یار انہیں چکوا لیا حضرت آمینہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے یہ تو میرا لال میرے پیٹ اندر تشریف لے آیا ہے میرے کو نمی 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 سونی سونی اچھی اچھی خوشبو آن لگ پئی نمی نمی سونی سونی خوشبو پئی آندی او میں گھر والیاں عورتاں کٹھیاں ہو کے عبد المطلب کول گئیاں نے میں عبد المطلب آمینہ باہر بھی نہیں جاندی آمینہ کدی بازار بھی نہیں گئیاں حضرت آمینہ کدی کسے دے گھر بھی نہیں گئیاں لیکن حضرت آمینہ کول اوہو جیہ خوشبو آندیاں نے جڑیاں مکے چوں وی نہیں ملدیاں جڑیاں مدینے چوں وی نہیں ملدیاں جڑیاں شام چوں وی نہیں ملدیاں جڑیاں مصر تو بھی نہیں مل دیا عبد المطلب فرماندے نے تسی پوچھ لینا سی آدیاں نے جے میں سی پوچھن لگنی آوا روب جیا پہ جاندا ہے تو پوچھ سکنا ہے تو سردار ہے اب پوچھن آ گئے حضرت آمینہ رضی اللہ تعالی عنہ کول آئے آ کے کہنی آمینہ تیرے کول جڑیاں خوشبو آدیاں نے مکیوں وی نہیں لبدیاں تے مدینیوں وی نہیں لبدیاں شاموں وی نہیں لبدیاں مصر چوں وی نہیں لبدیاں ایران چوں وی نہیں لبدیاں فارس چوں وی نہیں لبدیاں ایک کتو خوشبو مگوانی ہے حضرت آمینہ فرما دیئے نے عبد المطلب جی نہ کدی بزار گئی نہ کدی کسے کل مگوائی ہے تو انہوں تے پتہ ہی ہے میں کدی کلی بزار بھی کوئی نہیں گئی میں نو لیا کے دین والا بھی کوئی نہیں اے جنیاں بھی خوشبو آ دیئے نے تے پیٹ والے دی وجہ کر کے حضرت آمینہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے میرا لال دنیا تے تشریف لے آیا کہ امی فرما دیا نے خارج منی نور خارج منی نور ترجمہ کی بندہ ہے ترجمہ کی بندہ ہے انی چکوالیا تیری پنجابی زبان اندر حضرت آمینہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے میرے چو نور نکلیا نور نکلیا
حضرت آمینہ رضی اللہ تعالیٰ نے فرمایا خارج منی نور، میرے تو نور نکلے ہے، میرے تو نور نکلی ہے، آنا اگر قرآن پڑھیے تو قرآن اندر ہے قد جاکم من اللہ نور، قد جاکم من اللہ نور، سرکار دنیا تو تشریف لے آئے، صبح دا پہلا ہے نیرا جاندا پیے تے چانن آندا پیا ہے، رب دسنے چاندا لوکو میرے محبوب دی آمد تو بعد نیرے نہیں رہن گے، ہر طرف اجالا اجالا ہو جائے، ہر طرف اجالا اجالا ہو جائے گا، جڑا تھک گیا ہے جانا چاہے تے سو بسم اللہ جا سکتا ہے، جڑا نہیں تکیا دی اکھاں وچ اکھاں پا کے میں اکھیا کرنا دیکھ مگر پیار سے، دیکھ مگر پیار سے، دیکھ مگر پیار سے دیکھ، ہارا جمینی نور، حضرت آمینہ فرماندیا نے اللہ اکبر اللہ بریلی دا تاجدار کی آندا ہے، او اللہ حضرت مجدد دین و ملت کی فرماندے کیڑا بریلی دا تاجدار جنہ سانو سبق دیتا ہے، جنہ سانو اے درس دیتا ہے، جنہ سانو اے پیغام دیتا ہے، جنہ سانو اے دعوت دیتی ہے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، برستا نہیں دیکھ کر اپنا رحمت بدو پر بھی برسا دے برسانے والے، تو زندہ ہے واللہ، ہم زندہ نبی کا میلاد مناتے ہیں، ہم زندہ نبی کا میلاد مناتے ہیں، سرکار آپ فرمایا میں کلا ہی نہیں، تمام دے تمام انبیاء کرام اپنے مزارات اندر زندہ نے تے نماز پڑھ دے ہوندے نے، نماز بھی نہیں کلی، آقا فرما دے نے انہوں نے رزق بھی دیتا جاندہ ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے آئے تھے، بریلی دا تاجدار کی آمدا پہ توجہ یار، بریلی دا تاجدار آمدا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے جسمی عالم سے چھپ جانے والے اللہ عزت فرماندے نے سر سوئے روزہ جھکا پھر تجھ کو کیا، سر سوئے روزہ جھکا پھر تجھ کو کیا، دل تھا ساجد نجدیا پھر تجھ کو کیا، اٹھتے بیٹھتے مدد کے واسطے یا رسول اللہ کہا پھر تجھ کو کیا، اللہ حضرت فرماندے نے ان کی مہک نے دل کے گنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں، میرے کریم سے کر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں، در پہ میرے اللہ توجہ یار توجہ ہن میں سرکار دے غلامان تھوڑا جگہ لواں ہاتھ باہر کڈوا لواں تے سرکار دی عظمت بیان کر لواں سب سے اعلی اعلی جنہاں دا ہے گا نا جڑے آندے ساڈا نبی اون اینج نہیں بہن گئے اگے پیچھے ویکھ لیا جے کوئی تھلے تے نہیں کر کے بیٹھا ویلو ویلو مار لو نظر، سٹیج والوں نے بھی معافی کوئی نہیں، یہ بھی چکن گئے جڑے چکنا چاہتے ہیں، سب سے اعلی اعلی بولو نال بولو ہاتھ چوک کے، سب سے اعلی اعلی سب سے اعلی اعلی، ہمارا نبی سب سے بالا و بالا، ہمارا نبی خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلی، ہمارا نبی ارے کون دیتا ہے، جے میں آکھیا تے میرے ہاتھ کاکھن تے تھلے کرنا، جے جے تسی آکھیا ہے تے اسی برادر کھا کے بھی بولن گیا، اسی سرکار دے غلام بن کے بولنے پیا، بول سنی بول، ارے کون دیتا، دینے کو مو چاہیے، دینے والا ہے سچا، دینے والا ہے سچا، دینے والا ہے سچا، آقا علیہ السلام دی آمد دے بارے اللہ حضرت فرماندے تو ہے عین نور تیرا سب گران نور کا، تو ہے تو ہے عین نور تیرا سب گران نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا،
سرکار دا غلام آندا ہے نور ازلی چمکیا گائے بندیرا ہو گیا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تا تا سویرا ہو گیا تے قرآن کی آندا ہے لقد من اللہ علی المؤمنین میں عرفان دے سلطان نو پڑھ لگا پر تو ان جگہ کے لقد من اللہ علی المؤمنین یا اللہ سردی بھی بڑی ہے دھند بھی بڑی ہے یا اللہ اتنی سخت سردی دے موسم اندر بھائی نصیر صاحب نے محمد وسیم صاحب نے انہاں دے بیلیاں سجنا تے دوستاں نے عطا الرحمان نو بلایا تبسم صاحب نو بلایا لسانی ساؤنڈ والے نو بلایا او نعت خواں راتا نو بلایا تے بلا کے محفل سجا کے عطا الرحمان ہن ادھی رات نو آندا پیا ہے لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین تجمہ کی بندہ ہے لام تکیتا قد تے آیا ہے اگر کوئی پڑھیا لکھی آیا ہے تو نوٹ کر کے لے جائے اگر کوئی بگانا ہے تو گل نوٹ کر کے لے جائے یہ تو لام تکیت قد تے آ جاندا ہے وہ تو قسم کا مانا لے آ جاندا ہے رب قسم کھا کے آندا ہے میں اپنے محبوب نو بھیجی ہے تے مومنہ تے احسان فرمایا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اذ کنتم اعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمتي اخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون یار آرا پاندا میری نعمت نو یاد کر اللہ تیریاں تے بڑیاں نعمتاں کنیاں نعمتاں علم نجعل له عینین علم نجعل له عینین ولسانا وشفتین وهدینا هلجدین علم نجعل له عینین ہن میں نام لے کے آکھاں گا یار بندہ بن یا ایتھوں اٹھ کے ٹر جا علم نجعل له عینین کر لے گل تو کی سمجھا میں آکھاں مٹ کے گل کرنا یار چوتھی دفعہ تن میں سمجھانا پیا علم نجعل له عینین یقین کرو جڑا قرآن سن کے قرآن دا مذاق اڑائے یا ہنسے مذاق میرے سامنے نا مینوں پتہ نہیں ہو کی جاندا ہے کیونکہ اسی سرکار دے غلام اور ٹنا ٹن سنی مسلمان ہاں سانو قرآن سنا دے صدقے لبیا بڑا کچھ یقین کرو سانو سرکار دیا ناتاں دے بدلے لبیا بڑا کچھ تے اسی اس تے سمجھوتا نہیں کر سکدے علم نجعل له عینین کہہ دو سبحان اللہ ترجمانی کریے بھائی وسیم صاحب دی گل من کے امب تیرے واسطے انار تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھا دودھ دندیاں سفید تیرے واسطے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ عِبْرَةً نُسْقِيكُمْ مِنْ بَيْنِ فَرْشٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ
اگو آج کل اللہ پتہ کٹے نو یا باقی کسے نو نہیں اونوں وی تھوڑا لبن لگدا پچھوں جمار کے نہ پچھاؤ اللہ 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 سانو ہدایت دے وے تے خالص دودھ رکھن دی تے ویچن دی توفیق دے وے مجھاں دودھ دین دیاں سفید تیرے واسطے مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دلال دے یا رسول بولی پاویں کنا دیے کیتا ساڈا ہی ثابت ہوے گا مجھا دودھ دن دیاں سفید تیرے واسطے مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دلال دیا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی ارباں نالو چنگائی خرباں نالو چنگائی احسان کردگار دا پھر بھی تو بندے آسکر نہیں لم نجعل له عينا ولسانا وشفتين وهديناه النجدين لقد من الله على المؤمنين سبحان الله سبحان الله اللہ اندھا ہے میں مومنہ تے احسان کیتا ہے احسان ہویا تے مومنہ سجا لیا میں اپنا مومن کون ہے دس دیا ہاتھ چکو ہاں جڑے آدھے نہ دس دس دے یہ قرآن ہے قرآن اپنی گل نہیں کرنی کسی دے خلاف بھی نہیں کرنی قرآن تے سنانا ہے نا یار ہے میٹھیاں میٹھیاں گلاں کر دے نے میں کیا سی بھی تے کوڑیاں بھی تے میٹھیاں ملا کے کر دے سیانیاں نو پوچھو ہاں سیانے آ پہلے آندے سن ماں کول دوائیاں لین والے ہن تے ایم بی بی ایس تے پتہ نہیں پی ایچ ڈی تے ایچ ڈی تے پتہ نہیں کی آ گئے نے کی ماں کول دوائیاں لین والے بابے دس دے نے جڑی کوڑی دوائی ہوندی سی اثر جلدی کردی ہوندی سی کوڑی دوائی اثر جلدی کردی سی میٹھی گل وی اثر کردی اے پر مٹھی نال کوڑی بھی ملا کے کریے تے پھر بلدی جلدی اثر ہوتا ہے کون ہے مومن سورت دا نام ہے سورہ نساء سپارے دا نمبر ہے پنجواں تے کھبا پاسا ہے رب دے قرآن دا کی آندا رب فلا و ربی کا لا یؤمنون ادھے آکھے ادھے کوئی نہیں آکھے پھر آکھو سبحان اللہ لا وربی کا لا یؤمنو حتی یحکمو کا فیما شجر بینہم ثم لا یجدو فی انفسہم حرجا مما قضیت ویسلمو تسلیما فلا و ربی کلا یومینون رب پیان دے سونے محبوبا بینو تیرا رب ہون دی قسمے او بندہ مومن نہیں جیڑا تیرے اختیار آتنو نا او خالی ایمانوی کی کرنے جنی دیر تک سینے جے اس کے مصطفیٰ نہ آوے عارفان دے سلطان سلطان عارفین دی زبانی ایمان سلامت ہر کوئی مگدا نعرہ تکبیر نعرہ رسالت میرے نبی کی آمد پر ایک رباعی سماعت کیجئے اور سبحان اللہ چاہیے جس طرف بھی ہم دیکھتے ہیں میرے نبی کی آمد کی خوشی ہے ہر طرف سما چینج ہو چکا ہے شاعر لکھتا ہے سما بدلیا بلبلا رات چھیڑے سما بدلیا بلبلا رات چھیڑے دوزخ تھر گئی جنت سجائی گئی ہے سما بدلیا
بلبلہ رات چھیڑے دوزخ تھر گئی جنت سجائی گئی ہے او ثابت ہوندا ہے دنیا تے آ گیا ہے او جدے لئی کائنات بنائی گئی ہے او ثابت ہوندا ہے دنیا تے آ گیا ہے جدے لئی کائنات بنائی گئی ہے او حجر شجر گوائیاں دین لگ پئے کعبے کولو تعظیم کرائی گئی ہے او نعمت عظما ایسے مہینے یار میاں منا دی چولی چ پائی گئی ہے ہاتھ چک کے آکھو میرے نبی دے نعرے میرے نبی دے نعرے علماء اہل سنت ایمان سلامت ہر کوئی منگدا تے عشق سلامت کوئی منگ نہیں مان شرما ون عشق دل نو غیرت ہوئی جس منزل نو عشق پہنچاوے او جس منظر نو عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین اسی مومنہ تے احسان فرمایا ہے اپنا محبوب دنیا تے بھیجے ہے انیاں عظمتاں والے انیاں شانہ والے انہیں مقام لے کے آئے انہا کچھ مال لے کے آئے آقا علیہ السلام آقا مکہ شریف دے اندر تشریف فرمانے آن والا حبیب یمنی آیا ہے آقا سوال پہ اکرد ہے مکہ والے نے بڑا سمجھ جایا ہے میں بڑیاں بڑیاں گلاں سمجھ کے آن والا حبیب یمنی آکے کہن لگا اللہ دے پیارے محبوب نو آکے کہندا سونیا تسی کہندے ہو میں اللہ دا آخری نبی بن کے آیا آقا فرماندے نے ہاں ہاں میں اللہ دا آخری نبی بن کے آیا وا آندا نبی واسطے کوئی معجزہ تے کوئی دلیل ہونی چاہیدی ہے آقا فرماندے نے او آن والے آ تو کیڑی دلیل لینا چاہ دلیل مکنا چاہنا ہے تو کیڑا معجزہ ویکھنا چاہنا ہے ایک کہن لگا او جڑا چن نظر پیا آندا ہے سونیا او جڑا چن نظر پیا آندا ہے اونوں دو ٹکڑے کر کے وکھا دیو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بس میں دو ٹکڑے کر دیا تے من لویں گا آندا ہے ہاں ہاں چن نوں دو ٹکڑے کر دیو آقا علیہ الصلوۃ والسلام نے انج اشارہ کیتا ہے میں آخیا جڑے لوگ کہندے نے نا کہ سرکار ساڈے ورگے ہی نے سرکار ساڈے ورگے ہی نے میں آخیا سرکار دے اشارے تے چن دو ٹکڑے ہو جاندا ہے تیرے اشارے تے تیری اپنی بڈھی نہیں آندی اپنی گورنمنٹ نہیں آندی تیری تیرا پتر نہیں آندا سرکار تے اونے کدی سورج نو واپس بلا لیندے نے کدی درخت نو اپنے کول بلا لیندے نے او کدی چن نو دو ٹکڑے کر دیندے نے آقا علیہ الصلوۃ تو گل میں مکدی مکان لگا وا آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں چن نو دو ٹکڑے کیتا ہے توجہ یار توجہ اج بس ابتدائی گلاں ہو گئیاں نے پھر کدی حاضری ہوئے گی آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں چن نو دو ٹکڑے کیتا ہے تے کھڑا ہو کے ویندا پیا ہے آقا فرماندے نے حبیب یمنی جڑی سینے تے گل لے کے کھلوتا ہے اگر میں دس دیواں تے کلمہ پڑھ لویں جڑی سینے تے گل لے کے کھڑا ہے اگر میں دس دیواں تے کلمہ پڑھ لواں گا او جڑے لوگ کہندے نے سرکار نو کند پیچھے دی خبر کوئی نہیں او میں آکھیا کتے تے 4 انچی دی دیواری 4 انچی دی کند تے 9 انچی دی کند او کتے مکہ تے کتے یمن کہہ دے سبحان اللہ
میں بس 10 تو 15 منٹاں دے درمیان اپنی گل ختم کر لگا وا پر تینوں جو دھا کے حبیب یمنی نو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے بھائی وسیم صاحب تے انہاں دے بیلیاں دی آرڈر انہاں دے آرڈر تے لبے کہندیا ہویا آقا علیہ الصلوۃ والسلام نے اے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے حبیب یمنی جڑی زبان تے گل لیاندی کوئی نہیں ہو تے سینے چ چھپا کے بیٹھا ہے اگر میں دس دیواں تے کلمہ پڑھ لویں گا آندا ہے میں کلمہ پڑھ لواں گا آقا فرماندے تیرے گھر وچ تیری بیٹی ہے جڑی زبانوں بول کوئی نہیں سکدی کنوں سن کوئی نہیں سکدی اکھاں چوں ویکھ کوئی نہیں سکدی ہتھوں پکڑ کوئی نہیں سکدی پیراں تو چل کوئی نہیں سکدی تیرا دل کردا ہے اگر اونوں شفاواں مل جان تے تو کلمہ پڑھ لویں گا اگر اونوں شفاواں مل جان تے تو کلمہ پڑھ لویں گا آندا واللہ اللہ دی قسم میری اے ہوئی خواہش ہے میری اے ہوئی آرزو ہے میری اے ہوئی تمنا ہے آن یار توجہ کر بھائی تبسم صاحب نے بھی صبح نو میلاد پڑھنے ہون گے اسی بھی آقا دے میلاد پڑھنے نے صبح نو پھر رات نو بھی جاگنے ہیں دن نو بھی جاگنے ہیں آنے کی یا رسول اللہ تیرے چاہنے والوں کی خیر سب غلاموں کا ہو بھلا سب کرے طیبہ کی سیر حبیبِ یمنی کہتا واللہ ہے اللہ دی قسمے میرے سینے اندر اے ہوئی خواہشی میرے سینے اندر اے ہوئی آرزو سی آقا فرماتے ہیں پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمہ پڑھ لیندا ہے آقا فرماتے ہیں جا مکے اتر جا یمن وچ ٹر جا جا کے ویکھ لے اپنے گھر اندر تیری بیٹی نو شفاواں مل گئی اے جاندا پیا ہے جاندیاں جدوں دو وی پہنچیا دروازے تے دستک دے ہوندا ہے اگوں آواز آندی من تکل با من تکل با دروازے تے آن والے آ تو کون ہے جدے سینے ٹھنڈ پئی اُتھی آ کے سبحان اللہ دروازے تے آن والے آ تو کون ہے اگو حبیب یمنی بول کے کہندا نہیں میری بیٹی دروازہ کھول میں تیرا ابو آیا وا دروازہ کھول جاندا ہے آندا کھانا پات ہوئے گا پانی پات ہوئے گا باقی چیزاں پات اے دس پاواں کدو ملی آئی کہن والا کہندا ہے اودی ترجمانی انج کردا ہے تھوڑی دیر ہوئی تھوڑی دیر ہوئی ایک آیا سی کالیاں زلفاں والا تھوڑی دیر ہوئی ایک آیا سی کالیاں زلفاں والا کون آئے جنہاں دے بارے احسان کہندے واحسن من قلم ترا قد عینی واجمل من قلم تلی دن نشاو خلقت مبرا من کل عیب کانک قد خلقت کما تشاو تھوڑی دیر ایک آیا سی کالیاں زلفاں والا کون آئے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے جیسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے سوچتی ہے دل میں دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ کیسا مصور ہوگا جس کی یہ تصویر ہے تھوڑی دیر آیا سی کالیاں زلفاں والا کون آئے سن جنہ دے بارے سنیاں دا عقیدہ انجے دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں دل نبی دے جڑا پڑھنا چاہندا ہے میں تے پڑھ لو دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں سونا اے ہو ہو جے آجاد بچوں لبدائی نہیں سونے نبی دی زبان ساڑے سونے نبی دی زبان ساڑے سٹیج آلے ہی کر لیا دنے یا تسی بھی آن دیو جے آن دیو تے میں نہ مل کے پڑھو سونے نبی دی زبان ساڑے آن سونے نبی دی زبان ساڑے قرآن ہور کسے دا بیان چنگا لگ دائی نہیں ہور کسے تھوڑی دیر ہوئی
एक आया सी कालियां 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 जुल्फा वाला कौन आए रवैत करेंदा है जा पर सुहारा मैं एक राती डिठा मोहम्मद प्यारा चन्नो चौदवी सीते कोई कोई सितारा मैं दोहा नु देखा दोबारा दोबारा खुदा दी कसम चन्न मदहम दिशिया मोहम्मद दा चेहरा सोना थोड़ी देर होई एक आया सी कालियां कालियां जुल्फा वाला कौन आए काट बनतर बनावट खत्म हो गई सोने दे उत्ते सजावट इसे माने हो जिया सोना नहीं जनेया जिवे अपनी मर्जी मुताबक है बनेया मुसफर ने बस इंतहा कर सुती इटी रीज दे नाल तस्वीर कटी उसी ना जमीला दा मुंह मोर दिता मुहम्मद बना के ते कलम तोड़ दिता थोड़ी दे आया सी कालियां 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 जुल्फा वाला कौन आए जिंदे बारे बोल रहे ताईदार बोल रहे आते सुना के मैं बस खत्म कर लगा खत्म कर लगा वह मुख चंद बदर ویکھ لئی ویکھ لئی ویڈیو والے چکے جنہیں نہیں چکے سمجھی پھر اونا وچوں پرانے برادریاں وچوں آ گیا یا چلے چلے کردا کردا رہا ہے ونڈو ادھر نو آ گیا ہے سرکار دا غلام کوئی نہیں آیا مکھ چند بدر شاہ شانی دی متھے چمک دیلا نورانی کالی زلف تے اکھ مستانی دی مکھ اور اکھی ہرمد بریا اس صورت نو میں ویڈیو والے آپ لیا سارے بزارے پوری تقریر میرے تے رکھی ہوں ہون میں ریکویسٹ کرنا گا انہا تے رکھا بے کئی ڈنڈی مارن لگ پائی اس صورت نو میں جانا کھا جی اس صورت نو میں جانا کھا جانا کھا کے جانے جہانا کھا جی سچ آکھا تے رب دی میں کھا جی جس شان تو شان بنیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجمل کام اکمالا کا جیڑا نہیں چکتا ہے نہ سمجھے کہ میری بہادری ہے میں مولوی دی گل نہ مننی اے تیری بہادری نہیں رب نے چکائے کوئی نہیں رب آندا میرے سونے دی عظمت تو نہیں بیان کر سکتا جیڑا کر سکتا ہے ویلے بچے بھی چکے بیٹھے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اطہر کا کتھے مہر عیسیٰ جی کتھے مہر پچھلے جمعے توبہ ٹیک سے ایک نندر ان جی رات دے ٹائی بچے ہو ون بڑی دور تک سرکار دے غلام بیٹھے ہوئے میں ہوتے پڑھنے آسا کتھے مہر علی کتھے سنا جی کتھے مہر علی کتھے ری سنا جی کتھے مہر میں پڑھنا پیاسا پڑھنا میں پڑھنا پیاسا تے تو بس ہم ساور کا ذوق والا ایک شاہ کوڑتا نقیب ہے وہ آنگا علامہ صاحب ہیں جو پڑھو ایتھے مہرے علی ایتھے
تیری سنا جی ایتھے مہر علی ایتھے تیری سنا جی اس تا ککھیاں جا لڑیاں اس رب آپ آندا سونیا ولل آخرا تو خیر اللہ کا من الاولا جویں جویں دن چڑھتا جائے گا رات پیندی جائے گی سونیا میرا تیرے نال وعدہ ہے کلا اونی چاکی نہیں ہر پاسے ہی تیرا غلام تیریاں نعتاں پڑھتے رہن گے چڑھے گا رات پوے گی سونیا تیریاں عظمتاں بلند ہوندیاں جان گیاں وارا فا نا لا کا ذکر رکھ رباں دا جتھوں تک سونیا خدا دی خدائی ہوئے گی اوتھوں تک تیری مصطفائی ہوئے گی آئے تھے فقیرانا صدا کر چلے خوش رہو انی چکوالو ہم فقیر یہ دعا کر چلے پیغام ہے یہ دعوت ہے یہ للکار ہے یہ علامہ اقبال دی زبانی مجھے کیا خبر تھی رکوع کی مجھے ہوش کب تھی سجود کی جو جھکا رہا میں نماز میں میری زندگی بھی عجیب ہے میری بندگی بھی عجیب ہے سونیا جہاں مل گیا تیرا نقش پا وہی ہم نے میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی میں اسی لیے مسلمان میں اسی لیے نمازی اللہ بھائی نصیر صاحب محمد وسیم صاحب تشریف فرما نے سب نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما بھائی نقیب محفل تبسم صاحب نو اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما اور لاسانی ساؤنڈ والے بیلی نو اللہ زیادہ تو زیادہ اپنے محبوب دیاں میلاد والیاں محفلاں دے لے جان دی توفیق عطا فرما انہاں نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما علامہ جلال الدین سیوطی اور شیخ عبدالحق محدث دہلوی ورگے جنے فرماندے نے میلاد دی محفل وچ جیڑا بندہ آ کے بہ جاندا ہے نا رب کولوں نام ہی منگے اللہ بنوں منگے ہی سب کچھ عطا فرما چھڑدا ہے ہاں امام کستلانی فرماندے نے جتھے میلاد دی محفل سجائی جائے ایویں لوکی ٹینشن لے جاندا ہے جتھے میلاد والی محفل سجائی جائے بابے او ایویں نہ ٹینشن لے جایا کرو جتھے میلاد والی محفل سجائی جائے امام کستلانی فرماندے نے اوتھے امن ہی امن قائم ہو جاندا ہے شاہ ولی اللہ او شاہ ولی اللہ محدث دہلوی شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے توجہ یار میرے والے شاہ ولی اللہ محدث دہلوی فرماندے نے میرا ابا سبحان اللہ کون شاہ ولی اللہ جنوں سارے اپنا امام ماندے نے سارے ماندے نے او شاہ ولی اللہ محدث دہلوی فرماندے نے میرا ابو شاہ عبد الرحیم ہر سال میلاد دی محفل سجاندے اج نہیں او میلاد منان لگے شروع تو ہی شاہ عبد الرحیم شاہ ولی اللہ دے والد صاحب نے کہیں دے نے میرا ابو ہر سال محفل ملاد مناندہ سجاندہ لنگر پکاندہ دیکھاں پکاندہ چاول پکاندہ ایک سال چاول نہ پکائے لنگر نہ پکایا پتہ کی ہویا پوجے چنے لے کے نا پوجے اے ہی نہیں کہ دیگاں پکاواں گے تے محفل میلاد ہوئے گی نہیں خالی پانی پلا دیے تے محفل میلاد پھر بھی ہوگا میں دسنا وا میں دلیل یہی ہوئی دین لگا وا پوجے چنے لے کے نا ختم شریف پڑھ کے کیڑی گل یاد آئی یار سرکار تے غلام بیٹھے ہو دل نہیں کردا میں چھڈا میرے پیر و مرشد نے مفتی ابو داؤد محمد صادق رضوی صاحب گجرانوالہ شریف نے میرے پیر و مرشد نائب مؤسسے اعظم پاکستان دے خلیفہ مفتی ابو داؤد محمد صادق رضوی صاحب اللہ انہاں نوں صحت نال لمبی زندگی عطا فرمائے انہاں دے بڑے صاحبزادے داؤد رضوی صاحب چند دن قبل ساڈی اکٹھی تقریر سی لا
لاہور دے اندر تو آپ فرمان لگے ایک بی بی نا مہانا گیارویں دا لنگر پکاوے مہانا گیارویں شریف دا لنگر پکاوے تے ایک مہینے انج ہویا کہ خاص دن سی کوئی بارہ ربیع نور شریف ہوئے گا یا دس محرم شریف خاص دن سی تے مولوی صاحب نو ختم واوا سی جویں سانو آئے کر ربیع نور شریف دی تقریر بڑیاں بہت زیادہ نے ختم واہ واہ سن مولوی صاحب نو تے مولوی صاحب کول ٹائم کوئی نہیں سی تے ابا نو مولوی لبے بھی نہ ختم تے لیٹ ہون ڈئی ہوئے تے ایک لگدا اے ادھروں نہ ادھروں کیویں پریشان کھڑی اما دیے میں ختم تو آنا ہے مولوی نہیں لبدا آکھن لگا چل اما ممی دے لینا وا بول سنیا بول سنیا اما ممی دے لینا وا اما نے کہا چل ختم ہی تو آنا ہے نا چیزاں لیا کے تو کیویں رکھا گئی ہیں لیا کے رکھیاں اما اولے ہو کے ویکھن نہیں سی کی کردا ہے پلا کی کردا ہے یاد نہیں ساڈا پتہ نہیں کی کردا ہے دو چار ایتاں پڑھ کے کہن لگا اما لیا اما کھانا لیا اما دیے مولوی جی ساڈا مولوی آندا ہے تے ایڈا لمبا ختم پڑھدا تو جلدی ختم کر چھڑے سبحان اللہ نہیں نہیں اما ختم پڑھیا گیا لیا اما دی نہیں چھوٹا تھوڑا پڑھے اما لے آ ختم پڑھیا گیا اما کہن لگی اتریا نے کھتڑیا چومن والی ہے دھیانے پڑھی نہیں کون تہن سمجھائے گا اور چومن والی ہے تے پڑھی نہیں سرکار دا نام آوے تے چومیا کر ویکھ اکھاں چ نور کیویں آندا ہے کیوں نہیں چومدا تے بوٹھے وی ویکھ لاں نور والے نوں بندہ نور مننے دے چہرے تے نور آندا ہے نالے ساڈا مسلک حق ہون دے وچ دلیل اے آ تے ویکھ لے بابا فرید ساڈا داتا حضور ساڈے بریلی دے تاجدار ساڈے لے آ کے وہاں کوئی ولی اپنے وچ سبحان اللہ ولی سارے جیڑا ولیاں نوں مندا نہیں انہاں وچوں کتھوں ولی ہے سبحان اللہ